نعخا هي بزوها بكا مالتي فلي أبيلنا خنريا منتي توفيت انتاي مالتيو هي زوها بكا حجي كاب ولدو ناب ولدو زم حلالف كم حلالف كله جن كم زلوا كي تلوته نعها تتقيمك ده يتقبله نتم مسأ ولدو دما تم حلالف سلازي هيوت اتنبرو نغاريو اتزنبر كالو دما خم زلوا بقالن بجبرن بصحفن غيركا ناب ولدو ختم حلالف خلخا سلازي ناي هيوت تمكرو بمنفساو هيوت مالتي ناي هيوت تمكرو تتقيمكاس نام مسأ من محللاف اي تغيرانيها اي تمحيشانيها اي توسغلانيها اي تنكيلانيها سلازي اتم قداموت ابوتات بزعبا املاخن تئزازاتون بتوفيت راي نبرو انتاي بلنا بتي خم مجمريا فطرت انت دارينايو بمنتاي لب ينبرو نيرو قدمي حقي بموسى مصحافو بحقي لبونا يمزخلو نيرو بحق لبونا يمزخلو نيرو كم زبل صحف ابز معراف زي ابز طقس زي زبحال اي نبرو من ابرس زخا اتي ناي بيت خريستيان وي ناي املخو املاخ تمرتومن لمدومن كم حلالفو دما انتاي نيروم عبي صقا عدمه نيروم شمونت تشعت 100 عامات تصنحو حجي ابزي ناي كندي ولدوتات زحقوفه هيوت كم مجمريا حسابت زلو هيوت كم حلالفو خلو عبي صقا ينيروم سلازي اتعدميهم كم عبي مصحف موكسي اتي ناي سرعات املخهم كم زلو كم حلالفو نولدتات حجزوهم مالتي بزي ابز خناتات زدما بزحات سب صقا سب عدمه مالتيو ناملاخ اسميرومو نابنت ابيل سيت هينوك ماتوسالا نوح ابراهامن ملك صديق انزي نا እግዚአብሔር ابزم سبات زياتهم ابزي هوتهم صحف زبحال اينبروم صحف زبحال اينبروم سلازي كاب ابيل كساب موسى بزي صحفن املاخ يملخوا ونبرو ازيم كاب امنت تمسكر لهم سبات نبرو ابراويان 11 تدارينايو ناي امنت سبات يلو ينغروم اجي امنت خمس نبرونا عنا خمن نغيرنا انتلكم عنا ونز بتوفيت يمصينا موسى كساب صحف ولا حنت صحف زبحال اينبرن جي كنستبهل الله زدل زلو توفيت بجبري بهوت زنبر كالو ناولدو كم زلو تم حلالفوي بقال سمع خايو بعين زرع خايو بجبر زجبر كايو كتا بكل سمعت حواسات كازت مهار كايو ناي هوت ناي منفساوي هوت تم حلالفو مالتي قال اب قداماي بيتروس معرف 3 تدارينايو ندينا سارا انتاي بلا بزعبا قال كيدان كنمهار كلنا كمتي ساران ابراهام غويتاي نابلت تاززتو نسخاتكن كا سناي انت جبركن بحاده زسنبد نغرون انت زي فراخنسي حوالدا اخن ازي والا بلي كيدان انت داريهم بزعبا سارا خمزي لا تصوعني رانا ابراهام زبل اين ركبينا حواريا بيتروس جن غويتاي ان بلت تزوزو خمز نبرتي نغرنا كم انت رخيبو زي بقال زتمحلالفه بقال زتمحلالفه تنقداموت ابنت نعاتقيسو قداموت اديتات نسبقال كيدانن غويتاي ان بلا زازا سለ خمز نبرا نسخاتكم كم تغير كنسي دقائخن يبلنا ابيلن قايلن مسواعت غيروم ناي مسواعت يا جمامرا كمتي بتخرسيانات مهرنا ملس انت دايلنا ناب ابونا ادم مس ودقه مس صحاته እግዚአብሔር አምላክ
بدبلو غيرو عراقو خمز خدنه يرينا مسواتي او جمير له اتم كلتا يحوات ابيلن قايلن دما مسواتي خسبو خلو يتي نتحنا ابيل تقبل له نقايل جن اي تقبل له المنياتو بتي زتنغروم اجباب غيرو بت منفستي سلازي يقربه قبل ايكونن مسواتو مالتي حجي صحفا ينبروا من رايو كم من تايد ارخيبمو بقال تنغيروم بقال تمهيرمو انتا كتكون كم زلك هيوت كاتاي كمسل كم زلو انت عينت مسوات تقرب كم زلك كي ترفه تما فليط امون يرميم تنغيرومي جن كم تزغبا غيرو ايقربن قائل ስለዚህ እግዚአብሔር አይተቀበለሉን ካብ በኽራት ኣብ ከባባጊዕን ስብሕን ኣምፀ እግዚአብሔር ድማ ናብ መስዋዕት ኣብየል ጠመተ ሪኹም ካብ በኽራት ቀንዲ ዝብሎ ማለት እዩ ንእግዚአብሔር ሲ እቲ ምሩፅ ዝኾነ መስዋዕቲ መሪፁ ከቅርብ ከሎ ካብቲ እግዚአብሔር ዝሃቦ ማለት እዩ ቃየል ግን ከምኡ ገይሩ ኣየቅረበን ንእግዚአብሔር ብልቢ ተወፊዩ እቲ ቀንዲ ዝበሃል ንእግዚአብሔር ኣየቅረበሉን እግዚአብሔር ከዓ ኣይተቀበለሉን ኣብ ዘፍጥረት 4 ካብ 4 ክሳብ 5 ዘሎ ተዳሪእና ማለት እዩ ኖህ ንእግዚአብሔር መሰውእ ሰርሐ እዚኦም ቶም ቀዳሞት ኣቦታት ዋላ ሓንቲ ጽሑፍ ዝበሃል ዘይነበሮም ካብ ንጹህ እንስሳ ዘበለን ካብ ኩሉን ንጹሃት ኣዕዋፍን ወሲዱ ከዓ ዝሓረድ መስዋዕቲ ኣብ መሰውኢ ኣዕረገ ይብለና ንጹህ ዝብል ንጹህ እንስሳ ክኸውን ኣለዎ ዝብል ካበይ ረኺብዎ እዚ ብቃል ዝሰምዖ ዘይኮይኑ ጽሑፍ ዝበሃል ኣይነበረን ስለዚህ አብርሃምን ይስሐቅን ያዕቆብን ኩሎም ንጹህ እንስሳ መመሪጾም መስዋዕቲ ይዕርጉ ከም ዝነበሩ ይነግረና ነቲ ዝሓርር መስዋዕቲ ሓጢአት ብፍላይ መልከ ጼዴቅ ንጉሥ ሳሌም ድማ ንሱ ካህን ልዑል አምላኽ እዩ እንጌራን ወይንን አምጽኤ ንሱ ድማ አብርሃም በቲ ልዑል አምላኽ ጎይታ ሰማይን ምድርን ብሩኽ ይኹን እቲ ንጸላእትኻ ኣብ ኢድካ ኣሕሊፉ ዝሃበካ ልዑል አምላኽ ከዓ ብሩኽ ይኹን ኢሉ ባረኾ መልከ ጼዴቅ ንአብርሃም ክባርኾ ከሎ ንርኢ አብርሃም ድማ እንታይ ገይሩ ካብቲ ዝማረኾ ኩሉ ዕሽር ሃቦ ዕሽር ትበሃል ቃል ዕሽር ከም ዝግባእ ነቲ ካህን እግዚአብሔር መልከ ጼዴቅ ከም ዝውሃብ ከመይ ገይሩ ፈሊጡ ጽሑፍ ኣይነበሮን መጽሓፍ ቅዱስ ብፍላይ ኣይነበሮን ከም ዝንብሎ ዘለና ሕጂ ገና መጽሓፍቲ ሙሴ ኣብቲ ግዜቲ ኣይተጻሕፉን ሙሴ ወንጌል ኣይመፀን ዘሎ ብምንታይ ዳ ሓሊፍዋ ብትውፊት ካብኡ ይፈሊጡ አቦና ያዕቆብን በተመሳሳሊ ካብ አቦና ዲዮን ናበኩ ኣብ ዝኸደሉ ዝነበረ ኣብታ ዝደቀሰላ እምኒ ራእይ መስተራእዮ መሳልል ሰማይ ዓሪጉ መላእክቲ እግዚአብሔር ከዓ ክውርዱን ክዲቡን ምስ ረአየ ነታ ቦታቲ እንታይ ገይርዋ ይብለና ዘይቲ ክዓወሉ ቀባኣ ማለት እዩ ስምታ ቦታ ከዓ ቤትኤል ኢሉ ክሰምያ ከሎ ንርኢ ሕጂ ቤተ ክርስቲያን መንበረ ታቦት እዚ ኣይኮናት ኩሉ በቦታትና በጳጳሳት ተቀቢኡ ኣቦቱ ክሕዝ ከሎ ቤተ ክርስቲያን ፍላይ ከይተቀበ ስለዘይ ነገልግሎ ስለዘይ ትጥቀመሉ ምቅባእ ቤተ ክርስቲያን ሲ መን ኣርአዮ ቤተ አምላኽ ከም ዝቅባእ ስመን ነገሮ ስለዚህ ድማ እንታይ እዩ ክንብሎ ዘለና ብትውፊት ካብ ኣቦታቶም ከምዚ ሎሚ ንሕና ብሰንኮፍ ንሕዞ ዘለና ኣይኮነን ነይሩ ንደቆም ንደቅደቆም ከም ትቅድም ኢልና ዝጠቀስናዮ ከዓ ናይ ዕድመ ሰብ ፀጋ ከዓ ስለ ዝነበሩ ፅቡቅ ገይሮም እዮም ዘመሓላልፍሎም ነይሮም ሎሚ ምናልባት እዚ ፅሑፍ ኣስኒፍና እውን ክኸውን ይኽእል እዩ ዝብል ስክፍት ኣለና ኣነ ምክንያቱ ኣብ ፅሑፍ ስለ ዘሎ የእምሮና ወይ ሓንጎልና ናይ ምዝካር ተኽእሉ ደኺሙ እዩ ክትፅሕፎ እንድሕር ትኽእል ኮንካ ኖት እንድሕር ሒዝካ ኮንካ ክትዝክሮ ኢልካ ኣይትጋደልን ኢኻ ካልእ ሚንስ ተዘይብልካ ግን ከይትርስዓ በዓል በይ መርጌታ ዳሕራ ይምልእልና ኾኑ ክመሃሩ ከለዉ መዓንጣኻ ሸጥ ኣቢልካ ብቓልካ ጥራይ ኢኻ ትሕዛ ነርካ ማለት እዩ ኣባና ምስ በፅሐ ግን ብፅሑፍ ኣለና ብዝለና እንዳበልና ሸለል ንብሎ ኣለና ልክዕ ኣብ ኩሉ ሂወትና ድማ ከምኡ እዩ
أبونا يوسف أب جبسي بحواتو تشيتو مسكدي أبتي إندا قويتو إنا قلقلن كله إتاسيتو قويتو بعين زموت كتموتو خلا نزموت نوري حاتيات مخانو أب كلمة زي أبير كمي قال نزي وعلوين عسرت زازات أي تزمو زبل أفتق زيتي انتاي نيرو أين برن أي تزحفن كمي يقول دافلي تو زموت حاتيات مخانو جون ملسنا بجكا بتوفيت بخال والحنتي أين رخبوني نادي بحنساب دلنا تكاتاتولن دلهم يدكم حافظ تبلو صبو تخسلنا غين هلو هراي جابير تمسكنا يغون توفيت بلوي كيدان ازي حجي انت اين رينا دلنا توفيت قدمي بلوي كيدان مصحافو بفلاي مصحفتي موسى قدم مصحافهم 10 تأزازات قدم مركابهم اي تسرق اي تحسو اي تقتل اي تزمو ابوخانا ديخانا خبر زبل تأزازات قدم ممصو تقولوا لزخونه ممرحي قدم مركابهم بحق لبنا انها نبرو خلو مالتي كاب ولدنا ولدو قل ابوتاتهم ولدهم زقبرون زنبرولن هيوت እናተ ማህሩ ዝተኸታተልዎን ዝሓድዎን ከዓ ከም ዘለዉ ክንስሕቶ የብልናን መስለኒ እዚ ሓድሽ ኪዳን ምስ ተጻሕፈ እንተሪኢና ድማኒ እቲ ብትውፊት ዝመሓላለፍ ዝነበረ ክኸውን ድማ እዩ ንዳሕራይ ወድኻ እዚ እንታይ እዩ ኢሉ ምስ ሓተተካ ንስኻ እግዚኣብሔር ካብ ግብፂ ካብ ቤት ባርነት ሓያል ኢድ ኣውፃኣና ኮነ ከዓ ፈርዖን ከይሓድገና ምስተረረ እግዚኣብሔር ኣብ ሃገር ግብፅን ንኹሉ በኹራት ካብ በኹሪ ሰብ ክሳዕ በኹሪ እንስሳ ቀቲሉ እዩ እሞ ስለዚ ማህፀን ዝኸፈተ ኩሉ ተባዕታይ ንእግዚኣብሔር እስውኦ ኣብ ደቀይ ድማ በኹሪ ንዝኾነ ኩሉ እብጀዎ ትብሎ ክነገሮ ከም ዘለዎ ብቓል ከም መሓላለፎ ከሎ ከምዚ ኢሎም ተሓተቱ ካሲ እንታይ ክገብር ኢኻ ኣብ መሓላለፎ ብቓል ንገሮም ሓንትስ የታ ዓይንኻ ዝረኣዮ ነገር ከይትርስዖ ተጠንቀቕ ብኩሉ መዓልታት ህይወትካ ድማ ካብ ልብኻ ከይወፅእ ንደቅኻን ንደቂ ደቅኻን ከዓ ከተፍልጦም ንርእስኻ ተጠንቀቕ ነፍስኻ ሓሉ مسبي مرجع عن تواب النعل للوزنا برناسي ريهم حجي كيح بحر صغيرهم زي أبيرا صغيرهم إسرائيلاويان كنا بالكلنا نعنا قليل مهنياتو أبتصابهم أبتبد حريهم الصعوبهم زنا بلا حيلي خرأينا أصقامي مو أتي صفحات نايت تبحري دما قح انت بالكا سماي كل حدا بالك انت حتى سمت بالكا مريض زنا برتا أي زي خرأينا يغل خوني مهنياتو هاو يلنا نحجي نذات أباب همت زيعة بحري قلد دابيلو كساقروم كله بعينهم زرأيو بقالات كتقول صواي كالب سلازي إدما عين خازر أيو نقر كيتر السعي سلام انتاي ندق خنقر منتي زي سلام انتاي أخم كم تقبر زلهم زي أبير كم زيجيروا ساقير النايو زي أبير كم زيجيروا تبجي النايو زي أبير كم زيجيروا أبقبسي بخراتهم نعنا حرام انتخوص بخر زبلوا كلهم قتيلي سلازي تبعين خازراء خايو تتنققلو صحافو أب صحوف أسفر يكون انت بعين خا كي ترسعوا أبو أمرخ حزو مالك أبزا داقم معرف 4 فقدي تشعات الرياضية تالي ما زاد ساعات 10 وثلاثة 10 4 10 6 سلازي إذا توفيت حتى ربي لي الله أبتي أبولي كيدان مالتي أوشت أبولي كيدان ممكن كترف ولا صحف مزي خلصني نزي زي أبير زقبر لكم تأمراتي كم زلهم أنت ختم حلالفو رأيوه ندق خان كا أنت أجبر نجرم تصحيفو أنت أي تصحيفو زلون أنت لكمني بتوفيت أو رسوم زي كتورس كله خاجن نحجي مما ليس قبل كتورس كله خا مبزحته وجدي ندق أنا حد لشجرنا أنت أي لكن هسأنات قربون ده اليوم صبوا الرشاي صبوا أمناتي جن والرشاي نبلا زلنا أنت أحجي ويكنا محلال فاندل زلنا إننا جبر كايو إننا نبر كالو كتم محلال فوق الله خايتو في بهالمبر نحرق وراريس كايو هسأنات رأيهم زقرب انتلنا
توفيت أين محلالف من نازلنا وكذا أنا بلاش والنا زي أموت زي محلالفنا يوم تحيش قدس قربان نخلنا يعت ملكت عبي مسني إشتو بحرص أجات مكت كل معلت كن قرب يزقبنا سلزي سجاي بلعو دم يشتيو أم تجيركم أنا مسخاتكم كأمساي ولا أنت متوقع بدأ حريت جزء ختص إيلنا يقويتا زي إيلنا خن نجر كلنا تملكنا مسؤومكم قرب كلنا توفيت نصرح لنا نما حلال فعلنا توفيت أب حدش كيدان يسوع كريستوس قد فلنا أنتليو تناي حواريات هيوت أنت تاريخهم كريستوس كابلدته كساب عرقته بقالن بجبرن دا مهيرون بر حنت صحفتي أي قد فل بقالن بجبرن جن نحواريات هانيسو كمي جيرون نزي تمرت الدحنات تمرت وانجيل كم هرو خمس اللوم سلطانن حيلن هيبو لإخوهم أنتم عصرت تخلت حواريات مريتو بيت خريستيان مسريتو دي بيت خريستياني أو كوعي هانصار له إلو ناب عالم الأخوم كل ما علتقى نساقتكم علىهم إذا سئلاويت مجلس قلت لي نزلت حق زنات غونيا يسوع كريستوس نهواريات بيت كريستيان أركبوهم مفتح هيبوهم بسم أبن ولدن منفس قدسن إن أطمقوا نفتح بيت أمن تخكبوا حلف النتيبوهم هواريات كأن نزت تتقيمهم نزي ملأخ تزي حيزهم يتزي تمهارون زرعيون بجبرن بقالن كاب كريستوس أما حلالي فمه البيت كريستيان أكيبهم ما زي مركب دحنت زي بيت دحنت من قد دحنت زي إلهم كم تا كريستوس مهارهم هذا بجبر خبز رأيوه أبجي زي حمص صقبه نتقبره كل جزء هوتنا خوني زقبا محصاب قري أبوتات دما تم عبيت جبايتات أقدم أبلنا موكسين أمر بلنا أمر ما جبايتات دما عقب مو مالتي أبتي جزيتي جنا زي مصحف قدس تبهي له خيوت أخلو زمان أبوتات زياتهم تمهارونا هواريات زنبورو مالتي سماعت النت كفيلهم نتي كحدتات زمص نبر أب زمنهم ولا أمنتهم كقدف زمص نبر إنه زي أمنتنا يجزي أبير نحنا ذهبنا كريستوس مهارنا زي هواريات مهارنا زي إلهم بجبرن بقالن كأني نابانا نابتهم قدامة أبوتات أم حلالي فمو مالتي ذكيرو نخلهم أحزاب باسم أبون ودن منفس قدسن إن أتمكم زعززكم كله كحلو خا مهاركم دك مزامر تقبروهم إنه ما أنا كسع مودة عالم كله معالتي مساخاتكم وانجيل ماتيوس أسرائيل شو منتن مالتي دي بزعبها توفيتنا نزارب زلنا توفيت انت مالتي بقالم بجبرن بهوت إن أنا بركان ناب زمت ولدو زم حلالف منفس أو مال أختي كاب ناي كريستوس عبي أبنت خلنا زخلك ولا حد يلن بصحف تراي نيرون تزخون صحف ولا حنت صحف يهبوا من هذا بقالهم يروم بجبرر إيوم نسخة كله جبر صدقي غيره كله جبر صدقي فتصيم نحن هيوتو نبي الله مالتي هواريا باولوس نتي تمهارايو ودو بمنفس زخونه تيموثاوس كتحفل له خلو نزخاباي سمع خايو طعي قال كا بتي اب كريستوس يسوع زلو امنتن فقرن نمثالي حزو نت تقبل كايو صبوق حدري بتابان حاديرو زلو منفس قدوس غيركا حلو نزخاباي سمع خايو اذا زبكا زلو صحفتي دبدابي يكون نزب زلو حجي سمعوا والله كنبروا لي تثبيت زلو كنبر الله ما مليش ما ز حدر زي انت كجبر له خد قصلت خوينا ناب مصا ولدو ان جبره كم حلالف الله ስለዚህ ህይወት በጽሑፍ ጥራይ አይመሐላለፍኒ ህይወት በጽሑፍ ጥራይ አይመሐላለፍኒ
أحواتينا عيمسلو كم تنحنا أرآيا زغناكم أبتم كم إلهم زملالسو أستبهلو حواري باولوس إفيسون فيليبسيس معرف سلسته نعي مسلو قبل كلسي قال تكبارات قبرون كم زلوا إذا نقلنا زلوا نعي مسلو أكلاوي مسلي كنا نوسد زدلينا زلوا تايرا تمنفساوي زري زقبرو زلوا زنبرو زلوا خميلو ينبرالو نعي مسلو كم تنحنا رأي زخناكم يوم رأي خوين ومي أبتم كم ويلهم زملالسو ملكع حجي كم ويلهم زملالسو قال أنت خوين حجي قال أمي أبنت هاي توصدنيها مالتي أستبهليم نتخباي تمهاركم وون اتقبلكم وون زسمعكم وون أباي وون زريعكم وون إذا قبروا أملاخ سلام مساخاتكم خوني فيليبسيس معرف 4 فقد 9 نتخباي تمهاركم وون اتقبلكم وون سميعهم ولو تقبلهم معهم أباي وين زرعهم بقبر أنا ون يخمني يخم كنبرلو سلازي إذا قبروا أمو أملاخ سلام كا مساخاتكم كخوني أنا تعمي إيه ريهم ما يهم أباي سلازي ذات نقولكم تقبلكم مع اللهم إذن تغيركم مو مالتي إذن قبروا أمو أملاخ سلام كا مساخاتكم كخوني لازم بملآتي تزارب زلو أملاخ سلام سي مساي نيري انتاي سلازخونكم كم زيز نقرأكم زلخو سلازي قبركم سلازي اتي سنسلت كبتخ يبلون كاب ولدو ناب ولدو بقبرن بقالن كم محالالف اللو أنا ات منقدي هوات اتي ناي دحنات هو منقدي أبقر مزحات مسكر كاباي سمع خيو دما نخالوت كمهرو نزك علىهم أمونات سبات حدر هابوم ميلو حدر ما هواريا باولوس تيموثاوس كالاي تيموثاوس معرف كلته تدخلته أبقر مزحات مسكر كاباي سمع خيو أم حلالفو نخالوت دما هم غيرهم كمهرو نزك علىهم بتعم مهارجن أبنت النخون كايا ننفسها إن نبركايا بقال بخلص حساب ترى يكون التنقر مالته بقبري إن أنا بركعت نسخاتكم بمنفس ياو أملاخ مبر بقلم زي تصحفت أبلب سجامبر أبصلات إمني زي تصحفت بمقلقالنا دبدب بخرسوس مخانكم جهوديو كلا يقرنطوس معرف سلسته فقد سلسته دي نسخاتكم بمنفس ياو أملاخ مبر بقلم زي تصحفت يخم أصحفها بمنتاع بمنفس هي أو أملاخ مبر بقلم ما يكون أنت صحفي أجي نتي قدس صحف بقلم زي تصحفي واقع مخلأ يكون أنجن كأوز عبي إذن عبنا قريب تردوا وزلوكم يلان بمنفس هي أو أملاخ مبر بقلم زي تصحفت أبلب سجامبر أبصلات إمني يكون أنت صحيفة زلا نعخاتكم بمقلقالنا دما دبدابي خريستوس مخانكم جهودي حجي زم سبازياتهم مستمهروا قبلبهم تصحيف زلو يرأي له نقرأ ماله بمن كم تصحفه نقرأ ماله بتهيا وأملاخ بمنفس تهيا وأملاخ يتصحفوا سلازين عهاتكم بمقل قالنا دبدابي خريستوس زخونكم حجي دبدابي خريستوس نبي خير زدله زلو كاب دبدابي فلي كان قبلنا خنري أيدل زيا مخنياتو دبدابي أوشت زلو نجار أيتري أنيخا أبصحي أنت تبهيلك خمسة لا تأخذ تبصحها بعصوتا أيتتكمل خا نبا خايل أنت زي تصحيفة زخفتها يلا زيها دبدابي منفسها ودبدابي توهاب الناس اللاجن نعنا أم جمريا قبل بوم يا خا تصحيفة زلا نزوم سبق قرنتوس كزارب ولا مزلو حوالي أولوس نعنا دم زيها خمسة توهاب الناس دبدابي زيها نعخا تتقيم كاس أيت قدلا أيت وسخا كم زلاتان خالد ما تم حلالفا أنا ربي حلا أمو إن كاد ما الصهار بحلا أنت تقولي لا تا أنت توسخات تاجن ترجمات غير أي تربح كانيا بدأت تقول أكتر فأكملت يا ريوامو قبل بخوم أب سجا مبر أب صلات أمني قبل بسجا مبر أب صلات أمني كون أنت صحيفه نسخاتكم حجتهم دبداب بينا كريستوس يوم
حجي نفس وكفنا ملأختنا يا كريستوس زحزنا دبدابنا يا كريستوسينا إذا ملأخت زي أجن نخلو ترى يكونن نزلومي دارجا نختعن موتات إننا ترى إن حاسبه كم أخي تخون كنت انقلات قبعة يكون نعنا خنبرولو وكذا كنبرولو انتخيلنا كي تزاربنا خلنا ملأختنا محلالف كي تجاقنا كي تخراخرنا يتعمل أختي تنبب مالتي أب قبرنا أخت كتنبب زلوا ملياتو نزن قالاتي سمعوا أب قبر زوعلن سي كم أب إمني أب كوحيز سرته لبام سبعة يمثل سمعوا أب قبر زوعلن سمعوا زاربلن زتارخلن زتشاقاقلن يبلناني سمعوا أب قبر زوعلن نمان مجمريان هيوتو شعونا تقدتي ريو كم مهار زدلسب كم ببوئنا تملأخت مالتي كم أبنت ندحر كباكم كيني مالس توفيت أقدس مخانو قدمي ولا بهصانات نابدك سبات قدمي مصحافنا قدمي من بابنا مزرابينا نجمر قال عسي نقدم كزارة بيدي جمر بابا ماما ماي زقالات زي أصححفو يفلطني من بابو يفلطني سلازي بقال كم تانا كريستوس أبن الدمازوركم بقال زم حلالة ملأختي كم زلوو ترقم ما يتغيرني يتهز أنت دم أنا دكتور مهم أجري نقرأ ماي سلازي ملأختهم بصحف تراي كم حلالفو يخلص لزين برو هواريات مجمريا أنت أم زقبرو بقال كيدم تاز تبهلوا أنت أم إنا أتمكم بسم آبن ولدن منفس كلس إنا أتمكم لك مزامر تيجبروهم زازكم كله حلو إنا مهاركم لك مزامر تيجبروا تبايلهم إذا بأكل كيدم يمهروا يتأمقوا بيت خريستياني مسرتو شعو يوم دبدابي ركب زقصلوا مالتي ناتي أبتا بيت خريستيان دقمطوا وخهن أقلقالي نعو دبدابي يصحفلو صبوق نجار انتليو نتي صبوق كتابعو زئرم نجار انتليو نتي زقبر زلو جيجاتات عقب كبلو خرمو دبدابيتات زي ملأختنا يكستو إلنا نبوة زلنا ناي حواريات بمولهم كواريا روميا جميرنا دحري اتز مسرتو ركب ناي كمزي فلو أب وي ناي مكتتال عبيت ناي دقم سلام تاني دقم خلوخو خلو زقبرو ورصحفو زنبر ملأخت تاني انت زي كوين لكن بقالسي كاون العلم هيرم موميو كاون العلم دخيمهم اللوميو نزوكو يا باولوس أباخاتكم سي نخنتو صعيره كي كون فرح الله خد بال نخنتو صعيره كي كون فرح الله تصعروا حجي أبدبدابي هون ريو نخلينا نابخاتكم صحفو بزح نجر نيروني كنسو بورقة بقلم كصحفو عيفتخون جناخي حاجوسي منتي كملاسي نابخاتكم كمتصمو عفن عف كزاراربكم تسفى قبر الله ويلوون قال يوحنس معرف حاجة كصحفو زدل نجر بزح نيرني جن أي مرض كون نعوم تمراتون أين برنا يصحف مخنياتو عيننا عيني قال بقال كزاراربو كابتي هيوتو كابت الزراربو ستايلو እግዚአብሔር ይመስገን ዛናይ ዙም ዝፈጠረልና አምላኽ ከመይ ጸልማት መኾነ ነይሩ በዝናይ ኮሮና ዘበን ንዓኻትኩም ምፍላይ ንሪአኩም ንዓና እውን ደስ ብለና ሪኦም ዶ ማለት ቅዳሴና እውን ሎምስ ከምዚ እንተንገብሮ ብዙም ተዝመሓላለፍ ፅቡቕ ነይሩ እናተረኣኸ ዓብዪ መልእኽቲ ኣለዎ ስለዚኦም ድማ ካብ ህይወትና ምእንቲ ክመሃሩ ካብቲ ኣዘራርብኦም ካብቲ ኣካይድኦም ከዛ ክመሃሩ ምእንቲ እዚ ኣፍ ንኣፍ ክንዘራረብ ተስፋ ገብር ኣለኹ ይብህግዎ ነይሮም ኣፀቢቑ ከምዚ ሎሚ ብኣየር ናብ ድላይ ካብ መኻደካ ኣይነበረን ክንፍ ከነስተውዕሎ ዘለና ብእግሪ መራኸብ እንተ ኮይኑ ምስ ክንደይ ሽግርን ማዕበልን እናተጓነፅካ ቀልጢፈ ክርኤካ ተስፋ ገብር ኣለኹ ሽዑ ኣፍ ንኣፍ ክንዘራረብ ኢና እምበር ብዙሕ ዝፅሕፈልካ ነይርኒ ግናኸ ብቐለምን ብርዕን ክፅሕፈልካ ኣይፈትኹን ድማ ኢልዋ ምዕራ
ملأت يوحنس سالساي حدا 15 انتاينا خبز نزل زلنا قال نقاف نقاف كزارب توفيت اتي زنبر هيوتن زامنوا امنتن بجبرن بقالن كم حلالف لهم انتي بصحف بكورسبوندنس تراي يمرصو اي نبرون كم هاي يقبرون حواريا نزيو اتي ابي تخريستيان حجي سرعات قبا دياقونات كهنات ጳጳሳት كلهم ايدوم كمبرول ካለዎም በአካል ክረኽቡ ካለዎም بدبدابي خمس جيرم تشيم كالله يبلو خاني كم واي قباني زي أنت انتقصتات دحان كل زتات كن زرق حالكم هنا وخمي قال في دلات قدلتات كهلو الرما بيلنا كن لأخلكم نخلينا قنت تقصتات نتوفيت زتكس زلوانيم ونقال يوحنس معراف أسران حدن أسران حمشتن كل خرصوص زقبرون زبولون انت زي صحاف لي روسي ولا مريت هاي ما اخلون قلم ناي بحرو انت قد هاي ما اخلون قال انت هاي تصحيف زلو اتي نعانا ممهارك خون الناس خيل نعم ابنات خون الناس يتصحيف زلو زي كل تكبارنا سرحنا كريستوس قل افتا وشت بيت كريستيان بهيوت باكل كتنبرو له خلخا او قول له بقبر تريو مالتي من زريئة كازي سرح منفس قدوس قبر منفس قدوس ناتز مهاركم كله كذكركم يلو صحيفهم قدو ويقولون يوم قل بحيل منفس قدوس كذكرهم مخانو نقرما ناتز مهاركم كله كذكركم منفس قدوس كباب يكسدلكم يلو لذي نحن نعو خنا قزء خلنا مسؤ خنبرن كلنا بقبري كنبرلون كلنا كله تنعنا هو الزخوننا منفس قدس نعنا خا يمهرنا يقصصنا يمعدنا يذكرنا مالجو ربحا ويتقمي توفيت انت دا خنرو خوينا دما كريستوس سبكتون تمرتون اتملكوتاو قالاتو دما بمنفس قديفلنا منفسيو هياوي زقبر منبر سقاس قالو بايتقمني لنا اذن انا زنغركم قالات منفسين هيوت ونين يخم بتوفيت بقال كريستوس نغرنا عناس هيوتي እዞም ሐዋርያት ከዓ እንድሕሪ ክርስቶስ ነዚአን ኣጽኒዖም ቤተክርስቲያን ኣብ ቤተክርስቲያና ተግቢሮሞ ማለት እዩ ኩሉ ግን ከም ዝቅድም ኢለ ዝበልኩ ኩሉ ግን ኣይመዝገቡዎን ኣብታ ህይወት እታ ቤተክርስቲያን ግን ገዲፎሞ እዮም ይኹም ብጽሑፍ ዘይኮነ ብግብሪ ክነብሩሉ ከለዉ ኣበይ ገዲፎሞ ኣፍታ ዘምልኹላ ዝነበሩ ኣፍታ ክርስቶስ ዝሰረታ ቤተክርስቲያን ኣብኡ ገዲፎሞ እዮም ኣብ ቤተ ክርስቲያን እንሪኦ ቅርጺ ይኹን ኣይኮን ይኹን ካልእ እውን ዘይርዳእና ተግባራት ቀስ ኢልና ክንምርምሮ እዩ ዝግባአና እምበር ከይንህወኽ ንምልዓሉ ንምእላዩ ወይ ንምቕያሩ ከይንህወኽ ክንጥንቀቕ የድልየና ኮይኑ ስማዕና ትውፊት ክሪኦ ከለኹ ከምኡ ናይ ግድን የድልየና እዩ ዘይንፈልጦ ነገር ከይንገብር ቀስ ኢልካ እዚኣ ስለምንታይ ኮይና እዚኣ ስለምንታይ መፅያ كابتن زرعناين موكس ناي امنتنا ابي اتركب إلنا اغانازيبنا ترجم كن رخبلو خنفتن كنكل علنا سلازي توفيت مالت هياو زخونت بيت كريستيان وي هيوت بيت كريستيان مالتي بيت هياو زخونت بيت كريستيان وي دما هيوت بيت كريستيان مالتي توفيت مصحف قدوس نبعلو حجي بتوفيتيو تم حلالي فلنا كساب اتنقو بأيتات بيت كريستيان نمارس كساب 300 عامة مرد حان 320 حمشتن قدما يقو بأي خسياب زقبر إذن صحفات ولا حواريات لسددوان وانجلاويان صحافوه كل صحف فحيلو 5 نبرنبر أب حادث تطرنيفو كم زي نبره تاريخنا بيت كريستيان نقرناي فجي قننا ومصحف قدوس نبلو انتهي مالتي قننا بملكع ز حلفه قننا مالت ملكعي مممي مالتي سلازي اتملكع خنتاي نيرو انتلنا بيت كريستيان هيوت تا بيت كريستيان حجي زخونه صحف وانجيل تباهيلو خندينا حاسوت وانجيل تصحيفيو ابوتات كن امصا بيلو ما يدربيون انتي غيرهم
እስከዚ ምስተ ተግባር ኣብ ቤተ ክርስቲያንና ንነብሮ ኣምልኾ ይኸይዶ ኣይከይድን ዝጋጨ ተኮይኑ ኣይኮነን ወንጌል ኣይኮነን ጽሑፍ ቅዱስ ጽሑፍ ኣይኮነን ነቲ ህይወት ናይ ቤተ ክርስቲያን ዝነብሩሉ ዝገልጽ እንተኮይኑ ሙስ ዝሳነ ተኮይኑ ግን ብሓቂ እዚ ቅዱስ ጽሑፍ ኢሎም ምስ ህይወት እታ ቤተ ክርስቲያን እዮም ዘነጻጽርዎ ነይሮም ስለዚ ሓድሽ ኪዳን ከይተጻሕፈ ጥራይሲ ክንደይ ዓመታት ይሓሊፉ ክንደይ ዓመታት ዋላ ምስ ተጻሕፈውን በኣጋ ብኡ ንብኡ ተኣኪቡ ንኣመንቲ ወይ ንቤተ ክርስቲያን ኣብ ኣገልግሎት ክውዕል ኣይክእልኒ ነይሩ ሓደ ዋሕዲ ነይሩ ክብሪ ነይርዎ እቲ ዝነበረውን እቲ ታሪኽ ቤተ ክርስቲያን ከም ዝብሎ እንታይ እተን ዝርከበን ካብ ብራና ዝፀሓፋ ክንደይ እንስሳታት ተሓሪደን ዝፀሓፋ ዝነበረ ኣብ ቤተ ክርስቲያን ሓንቲ ወይ ክልተ ብዓቢ መፍትሒ ተዓፅየን እየን ዝተሓዛ ነይረን ምክንያቱ ኣዝዩ ክቡር እዩ ንኩሉ ክበፅሕ ኣይክእልኒ ነይሩ ከመይ ገይሮም ዳኣ እቲ ህይወት ይነብርዎ ነይሮም እንተኢልኩም ብቃል ብግብሪ እናነበሩ ይነብርዎ ነይሮም ስለዚ ናይ ፈለማ ዝርዝር ጽሑፋት እዚአን መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ቅዱስ ጽሑፍ ናይ ቤተ ክርስቲያን ኢሎም ዝሃቡና ኣቦታት ብ367 ባቦና ቅዱስ አትናቴዎስ እቲ ዝርዝር ናይ ቅዱስ ጽሑፍ እዚ ሕጂ ሎሚ መጽሓፍ ቅዱስ ኢልና ጠሚርና ሒዝናዮ ዘለና ኣብ 367 ዓመተ ምህረት እዩ እቲ ኣስማቱ ተዋሂብና ስለዚ ትውፊት እንታይ ነይሩ ቅድሚ ሓድሽ ኪዳን ከምዚ ዝረኣናዮ ቅድሚ ሓድሽ ኪዳን ዘይኮነ ቅድሚ ብሉይ ኪዳን እውን ከም ዝነበረ ርኢና መዘኻኸሪ ኮነና ካብ ኣብየልን ቃኤልን ኣትሒዝና እንተዳሪእናዮ መስዋዕቲ ክገብሩ ከለዉ ብትውፊት ዝረኸብዎ እምበር ኣብ ጽሑፍ ከም ዘይነበረ ጽሑፍ ነይሩ ዝብል መወከሲ ስለ ዘይንረክባኡ ማለት እዩ ስለዚ ሓድሽ ኪዳን እዚ ሓድሽ ኪዳን እዩ ተባሂሉ ብዝርዝር ዝተዋሃበና ብትውፊት ተጠቂሞም እዮም ትውፊት ክንብል ከለና ሕጂ ረእይዋ ህይወት ናይታ ቤተ ክርስቲያን ከምዚ ዝመስል እዚ ጽሑፍ እዚ ድማ ምስኡ ይሳነ እዩ ስለዚ ምስኡ ዝሳነ ተኮይኑ እንታይ እዩ ቅዱስ ጽሑፍ እዩ ምስታ ህይወት ቤተ ክርስቲያን ምስ ኣብ ቤተ ክርስቲያን ዝግበር ዝነበረ ስርዓት ኣምልኾ ዝፃረር ዝኾይኑ ግን ይግልፍዎ ከምኡ እንዳገበሩ መምየም ሂቦምና ከምዚ ሎሚ ንሪኦ ብቐሊሉ ዝተረኸበ ከይመስለና ብክንደይ መከራ እዩ ሓሊፉ ብክንደይ መለክዕ እዩ ሓሊፉ እዚ እቲ ክሕደታት ዝነበረ መጽሓፍ ቅዱስ ገንፂሎም ምዕራፍን ጥቕስን ጠቂሶም ዘይኮኑ ምስታ ህይወት ቤተ ክርስቲያን ዘይከይድ ስለ ዝነበረ እዞም ግኖስቲክስ ዝበሃሉ ናይ ካብ መጀመርያ ትሒዞም እዮም እንታይ ማለት እዩ ግኖስቲክስ ፍሉይ ፍልጠት ንድሕነት ዝኸውን ይወሃበካ ኢሎም ዝኣምኑ ዝነበሩ ማለት እዩ ስለዚ ኩሉ ፍጡር ኣብዛ ዓለም ዘሎ ርኹስ እዩ መንፈስ ጥራይ እዩ ጽቡቕ ይብሉ ኩሉ ፍጡር ዘበለሲ ርኹስ እዩ መንፈስ ጥራይ ጽቡቕ ኣብ ብሉይ ኪዳን ዝነበረ ኣምላኽ ጨካን እዩ ሞትን ጥፍኣትን ዝገብር ዝነበረ ኢየሱስ ክርስቶስ ግን ሕያዋ እዩ ሕጂ ክልተ ኣማልኽቲ ከም ዘለዉ ገይሮም ክሕደት ዘምፅኡ ማለት እዩ ነዚ ቅዱስ ኢራኒዮስ ክምክቶም ከሎ ኣብታ ናይ ሃዋርያት ዝኣከብዋ ቤተ ክርስቲያን ብእምነት ዝዓቀበቶ ተግባር ኣብኣ ተመርኪስ እዩ ሓቀኛ ናይ እምነት መምርሒ ኣለዋ ቅዱስ ኢራኒዮስ ድማ ነቲ ሰዓብቲ ግኖስቲክስ ዝበሃሉ ዝዝርግሕዎ ዝነበሩ ክሕደታት ካብታ ቤተ ክርስቲያን ብዝተምሃሮ ብግብሪ ብዝረኣዮ መኪትዎም ማለት እዩ ተርቱልያን ዝበሃል ድማ ንመናፍቃን ቅዱስ ጽሑፍ ከም ድላዮም ገይሮም ከምዚ ሎሚ ኣብዛ ዓለምና እውን ገኒኑ ዘሎ ንቅዱስ ጽሑፍ ከም ድላይካ እናተንተንካ ብዝመስለካ እናኸድካ ዝንበር ዘሎ ከምኡ ምስ ኣጋጠሙ እንታይ ኢሉ እዚ ምስ ህይወት ቤተ ክርስቲያን ኣይከይድን እዩ ትጋገይለኹም ኢሉ ተቃወሚሞም እዩ ስለዚ እዚ ክሕደት ካብ ቀደም እዩ ንትውፊት እውን ተቐባልነት ክነፅጉ ዝፍትኑ ብዙሓት እዮም ነይሮም ትሕት ኢልና ክንሪኦ ኢና ኣምልኾና ኣብ ቅዳሴ ኣብ ቤተ ክርስቲያንና ብፍላይ ዝግበር ዘሎ ኣብቲ ግዜ እቲ እዚ ንኡሰ ክርስቲያን ዝኾንኩም ውፁ ዝበሃል እቶም ገና ዘይተጠመቑ ናብ እምነት ዘይመፁ ዘለው ኣብታ ካልኣይ ትኽፋል ናይ ቅዳሴ ናብ ቅዱስ ቁርባን ዝሳተፉላ ኣብኣ ኣይሳተፉን እዮም ነይሮም ሕጂ ዲያቆን ይእውጅ ዕፀውዎ ኣብ ደገ ቤተ መቕደስ ምክንያቱ ሕጂ እዚኣ ናይ ኣመንቲ ጥራይ እያ ማለት እዩ ክሳብ ሸዓ ግን ትምህርቲ ስለ ዝኾነት እንተላይ ኩሎም ይሳተፉ ሽዑቶም ገና ዘይተጠመቑ ቅዱስ ቁርባን ክወስዱ ዘይክእሉ
يوصوا أملخو ناي قداسي أبولي كيدان بمطونو تزرزير نريو نزي ناي قداسينا أقباب بفلاي قبل قداسي نوعلو وانجيل لوكاس معراف عسرانا 4 تا من قدي إما هو سنتداري هما تخكل أب قداسي بملئتا تتقبر أب قداسينا بملئتا تتقبر كريستوس نتوم كلته نيما هو سخدو زنبرو كان مصحفتو موسى يجميرو يتنتنلهم كم زنبره مو ناخذ خلوخ لبوم يندد كم زنبره ابتا موداتا دما غزا قدن اتو يلمو مسوم اتي اما ادي باريخو قريسا بمو يعينتم تخفته ابيت ክርስቲያናት መልክዕ ዜን ዝግበራ መጀመሪያ ናቱ በጸሎት ንጅምሮ መጽሐፍቲ ንበበልና ካብ ብሉይ ኪዳን መዝሙር ዳዊት ንኣብነት መልእኽትታት ወንጌል ድሕሪኡ ኣብ መጨረሻ ስጋ ክርስቶስ ብምፍታት ኩልና ንካፈልሞ مسو حدا نخون شعو كاب إماهوس ليروساليم تمليسهم نحن دما خبزا نام منقست أملاخ مسايك تلو يوم دلنا منقست أملاخ أبي مان أملاخ دون بال مالتي زي حاجة بقبري نقبرها مالتي كتم ببا وانا يتدليا كان يتها مصحف ስለዚህ ቁሩብ እቲ ናይ ሃዋርያትን ታሪኽሞ ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 3 ናይ ጸሎት ሰዓታት ከም ዝነበሮም በቲ ንዑስ እቲ ናይ ብእምነት ኣይሁድ ዝኸይድ ዝነበረ ስርዓት ኣገልግሎት እቲ ጸሎት ናይ በብሰዓቱ ዝኸይድ ዝነበረ ንዑ ዓቂቦም እዮም ጸሎተ ነግ ጸሎተ ሰርክ እንዳተባሃለ ሕጂ እውን ኣብ ቤተ ክርስቲያንና ዝግበር ሰዓታት ኣለዎ ንጸሎት ፍንዋ ኣይነበረን ንግሆ ናይ ሰዓት 9 ጸሎት ከብጽሑ ከለዉ እዮም ኣብ ቤተ መቅደስ ክልምን ዝጸንሖም ዝለመሰ ዝነበረ ጴጥሮስን ዮሐንስን بسم ኢየሱስ ክርስቶስ ተፈወስ ዝበሉ ሳቶም ክጽልዩ ኢሎም እዮም ዝኸዱ ነይሮም እሱ ኣብኡ ክልምን ኢሉ ይኸፍ ኢሉ ነይሩ በይነይቲ ታ ሰዓት ናይ ጸሎት ኣኺላ ስለ ዝነበረት ማለት እዩ ስለዚ ሰዓት ኣገባብ ስርዓት ነይርዎም ኩሉ ኣብ ቤተ ክርስቲያንና ዘሎ ኣቀማምጣ ንብረት ናይ ኣይኮን ብዙሕ ግዜ ርኢና ነይርና ንኸውን ኢና ግን ሕፅራ ቢለ ኸሪኣ እንተኾይና ኣብዚ ኣላትና ኣቀማምጣ ኣለና እቱ ክትብል ከለኻ ፊት ንፊት ኣብ ቤተ መቅደስ ኣብ የማንና ክርስቶስ ኣብ ፀጋምና ኣዴና ቅድስት ድንግል ማርያም እዚኦም ኣፍ ደገ ንዓና እዮም ክርስቶስ ኣብ ማርያም ብምሕዳር ስጋና ብምርባስ ነቲ ተዓፂና ዝነበረ መርሖ መንግስተ ሰማያት ዝኸፈተልና ካብኡ ነናቱ ሰፈር ኣለዎ ተትርጉሙ ኸ ኣለዎ ከነንብቦ ግን ይድለ ማለት እዩ እቲ ኣይኮን ኣቀማምጡ መወከሲና እዩ ዝበልናዮ ዝንበብ ስለ ዝኾነ ከነንብቦ ሕጂ ታርእስቲ ናይ ናታ ስለ ዘላታ ቁሩብ ስግር ክብላ ግን ኣቀማምጥ ኣለዎ ትርጉም ኣለዎ ከም ዝደለኻዮ ድስቀል ኣይኮነን ኣባና ልሙድ ኣይኮነን ክንዕርዮ ዝግባአና ዓብዪ ስራሕ እዩ كم دلايكا دسألا أيكونن دصحافيو ترجمو فليتنا منفساوي هيوت زلهم سبعة كصحفون كاليون كم زلوا كنفلت يقبعنا من غير من قدي أب أمنتنا أنت دارينا سلاسي زبل أمر أما صحف قدوس يركبني يلن جن بيت مقلاتن بيت فصاميتاتن قال كابغزي ربو بمثال رغبي እግዚአብሔር መንፈስ ቅዱስ እግዚአብሔር ወልድ ኣብ ሩባ ዮርዳኖስ ከምኡን ኣብ ናይ ደብረ ታቦር ብምግላጽ ኣቦታትና ነዚ ኣምላኽና እምበኣር ብስላሴነት ዝግለጽ ሓደ ኣምላኽ እዩ ኢሎም ስላሴ ዝብል ኣምር ኣቦታትና ሂቦምና እዚ ቃላት እንተዳሪእናዮ ክርስቶስ ኢየሱስ ክርስቶስ ምስ እግዚአብሔር ኣቦን እግዚአብሔር መንፈስ ቅዱስን በመለኮቱ ሓደ እዩ ዝብል ሆሚዮስታሲስ ዝብል ቃል أمسيهم مالتي حجزي مجلسي نتي إمنتنا زي إمنتنا سلاسي يزبل يتبسل السنة زجلس أملاخ مجلسي وقالات كي ترى ذهبنا بوتات مالتي نزي حجي أما تحب قدوس يلا نمو خنكو حدائنا أنتيلنا عبي حدث عبي ودكات يخون يسوع كريستوس مسجد أبي ربنا مسجد أبي منفس قدوسن حدا يزبل هم يستاسس زبل نتقال انتدعى بتي أبوتات زجلس وتزي تتقيمنا له زي قالينا خاب بوتاتنا رخيمنا ورشاي نعو امينهم بو نبيهم نعنا خايبهم من الله نزن تغيرنا يو منتنا طفيو
أبكندي قدام تي زعابي خبرت نسنبت توهيبوا زلوا ما مستيرة منفسه مستيرة الله كريستوس نموت سعيرو ني هيوتنا حدا يلو زجمرو قداما يسمون حدا هيوت حدا لا تجمر الله مالتي اتي بتنسى بعوت نتنسى هيوت زرخبنا له معلت سلازخوني نعو عابي خبري يقبو إلو معلت عوتنا هيوتنا حدا زي لا تجمرت الليا قداما يتسنبت نا عرفت السق مبالي نيرا حتى كن عرفت تراي زي كونه بعوت زتنسى أنا له بعوت كنت تنسى له خا هيوت ذهبنا كريستوس سنبت عباي مالتي ناب مبرق مطمات زي ابوታት ترجمهم ذهبونا ترجمي ناب مبرق مطمات ማለት نعنا صحي زي عرب صحي ኢየሱስ ክርስቶስ አምላኽና ንሱ ይصحي በርቅና ከነምልኽ ከለና حጂ ንصحي በርቂ ናብ ኢየሱስ ክርስቶስ እናጠመትና ነምልኽ ማለት እዩ ትምህርተ መስቀል ምግባር እቲ ስሌና ኣብ መስቀል ዝተዘርግሐ ዝወዓለ ዝሞተ ጎይታ ንምዝካሩ بتمرت مسكال جسنا معتبنا يتي أو تسقيلو نسيطان نموت نحاتي هذا سعر قويتا نذكر له ملكت ناي تمرت أمنت ناي ندينا قد سلنجل مريم ولادة أملاك أفتكزيتي سب وليد أمبر أملاك هي ولدتن إلو ما أفتم قدامه تقبعاتنا يبوتات حدث سلزمة انتهي لمو تيتوكوس ولادة أملاك إما أملاك نبل مناتو نيسوس كريستوس فصوم سب فصوم أملاك مخانو زخحت تمرتات مص سلازنبره عدينا وسنجل مريم زولدته يسوس كريستوس فصوم أملاك فصوم سبيو إلهم نزق على زخاه ومنا حجزي توفيت انت زي تقبلنا نعنا زي عبي حدث كأتولنا إمالتنا زي توفيت قرب دقم دبل كوي توفيت مالتي ليه سامرايت نقبل خلنا جزي كحلو منتي حلف قبلها حجي كساب حجي نوريو زنبرنا اتينا اي بيت خريستيان توفيت وي لمدي انا نرصني هنا نايس كلت اللمدو خمزلو خنفلطمو كابتي حماق لمدي وي نايسب لمدي كن كنطنقق يغبانا كم ناي كريستوس يكونس بالمار سب كم مهرق العنت اذا عالم زيا بطبب عالمن بخنتو مطبارن حدقا كيمارخوكم سي تطنققوا سب زتاتاتو لمدي كم زي نيور لمدنا انت يلكم انت لنا احنا نقبلوا يبلنا لمد سب يكوننا نقبل زلنا تايدا ناي منفساوي لمدي اتي هولي تراديشن زبحال ينعنا موكسينا خنقبلوا زلنا خنا محلالفو زلنا نبر سبات زتاتاتو لمدي يزي كنغحفو يزغبانا تزاز املاك حديكم سرعات سب تحلوا لكم يلو كم حساب طاسان عترون بزح كاله دما نزز مسل انت قبروا لكم املاك زدليو وشطاوي نصحنا اساتهم زدلي زلوغن سب زريو قداماوي بعلم زتاتاتو سلازي اتغزيابير زدليو تي منفساوي هيوت زوهب لمدينا خنعقب زلنا نمبر ناي سب لماد لومي ازي زتقعنا سب كيبلن نمبر اغزيابير كيبلني رسعنا يينا جيت منفساوي لمدي خنقدف كلنا اغزيابير زبلنا زين كتقسلكم لصناحو اب قولسيه معراف كلته فقد شمونته تريو تخوني لكم اليتي تقسطات اما رقوس معراف شوعات فقد شمونته شوعات 13 ترينا من انت سرعاتكم سرعات قال املاك تسعروا نزز مسلون بزح تقبروا لكم نجزي ابير عشر ونجزي ابير مبا مهاب قديفهم زبي خالوت انت يبكاسي كندو يخونك يزبل نباتهم زاتو اتاوي يخعبوتو سلازنبوري لومون تماساسال نقبرينا نسب نخال تقبر تكون كاس عشر نجزي ابير مهاب خندو يقصر لك اين بلوم بزح تنتانيا لنا حكي عشر يا مبا انا بينا يا مصوات نبينا مصوات نناتن شمي زلون نناتن ترغم كالون نناتن ربحه كالون ننزملكوتو كالون مالتي عشر نمن توهاب فلتيا مصوات نمن توهاب فلتيا مبا نمن توهاب فلتيا
ስለዚህ ባዕላዊ ትንታኔ ከይነእቱ እዚ ናይ ሰብ ልማድ ዝበሃል ኣብ ክንዲዚ ዝኽገብር እየ ደኩሉ ሓደ እዩ ከይንብል ባዕልና ደጊማትም ኣሕዋት ፀኒዕኹም ቁሙ እሞ ነቲ እቲ ቅዱስ ትውፊት ሕጂ ክንፈልዮም ምእንቲ ካብቲ ናይ ልምዲ ትውፊት ማለት እዩ ከመይ ጌርና ኢና ንፈልዮ ናይ ሰብ ልማድ ምዃኑ ናይ ቤተ ክርስቲያን ወይ ቅዱስ ትውፊት ምዃኑ ከመይ ጌርና ንፈልዮ ንዝብል ክንሪኦም ከለና ብቃል ወይ ብደብዳቤታትና እተመሃርኩምዎ ትውፊት ሓዝዎ እዚ ትውፊት ዝብሎ ዘለኹ ሕጂ ብዚ ኣብቲ ገለገለ መፅሓፍ ቅዱስ ኣይትረኽቦን እዮም ትምህርቲ ቲቺንግ እዮም ትረኽብዎ እቲ ቃል ተለዊጥ እዩ ነቲ ትውፊት ዝብል ኣምር ንምጥፋእ ዝተገብረ ማለት እዩ እምበኣርሲ ኣብቶም ኣሕዋትና ካብቲ በቲ ኻባና እተቐበሎ ትውፊት ዘይነብር ብዘይ ስርዓት ዝመላለስ ዘበለ ሓው ክትፍለዩ ብስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንእዘዘኩም ኣለና ካብቲ ካባና እተቐበሎ ትውፊት ካባና ዝተቐበልኩሞ ትምህርቲ ብኡ ዘይነብር ብዘይ ስርዓት ፋሉሉ ዝነብር እንተነይሩ ሎሚ ጥራይ ኣይኮነን ካብ ቀደማት ሒዙ ንቤተ ክርስቲያንና ሓደ ከም ክሲ ዝቐርበላ ናይ ልምዲ ቤተ ክርስቲያን ናይ ስርዓት ቤተ ክርስቲያን እዩ ስርዓት እንተዘየልዩ እሞ ሕንፍሽፊሽ ዝመፅእ እቲ ስርዓት ናብ ምንታይ ዘብፅሓና ናብ ኣምልኾ ናብ መንፈሳውነት መንገድና ከይሰሓትና በቢ ኣገባብና በቢ ስርዓትና ከነምልኽ ከነገልግል ዝገብር እዩ ነቲ ናህና እናወቀሱ ነዚ ናይ ቤተ ክርስቲያንና እናወቀሱ ግን ናታቶም ስርዓት ከዓ እየተኣታትው እሞ ኣብ ዘመኖም ከዓ ክፈርስ ንሪኦ ክፈርስ ከሎ ድማ ይቁጥዑ እዮም ንሳቶም ኣብ ዝኾነ እትኹን ዝእከቡለን ማሕበራት እንተዳሪኹም ስርዓት ኣለዎም ካብ ቀድሚኦም ዘለዉ ዝወረስዎ ክኸውን ይኽእል እዩ ሓዲስ ዘተኣታትዎ ክኸውን ይኽእል እዩ እዚ ግን ንሕና ግን ካብ ቀደም ካብ ሃዋርያት ዝፀንሐ ስርዓት እዩ ትውፊት እዩ ዘለና ሕጂ ድማ ብኩሉ ስለ ዝዘከርኩምን ከምቲ ዝምሃርኩኹም ጌርኩም ነቲ ትውፊት ስለ ዝሓለኹም እውን ንእደኩም ኣለኹ ኢሉ ሃዋርያ ጳውሎስ ከምቲ ዝምሃርኩኹም ጌርኩም ነቲ ትውፊት ስለ ዝሓለኹም እውን እምበኣር መለለይ ናይ ቅዱስ ትውፊት እንታይ እዩ ምስ ቅዱስ ጽሑፍ ኣይጋጮን እዩ በፍፅም እኳ ደኣ ንዕኡ ዝድግፍ ንዕኡ ዘብርህ ምስቲ ቅዱስ ትውፊት ተኮይኑ ድማ ነንሕድሕዱ ኣይጋጮን እዩ መፅሓፍ ቅዱስ ነንሕድሕዱ ኣይትጋጮን እያ ቅዱስ ትውፊት ድማ ነንሕድሕዱ ኣይጋጮን እዩ ብኩለን ኣብያተ ክርስቲያናት ድማ ቅቡል እዩ ብኩለን ኣብያተ ክርስቲያናት ቅቡል እዩ ገለ ካብ ኣቦታት ዝበልዎ ብዛዕባ ትውፊት እንተዳሪእና ብትውፊት ነተን 4 ወንጌል ፈሊጠየን ንሳተን ከኣየን እተን ሓቂ ኢሉ ኦሪጎን ዝበሎ ማለት እዩ ብትውፊት ብቃሊ ተማሂርዎ ብምስኡ ዝነብሩ ነበሩ ቅዱሳት ኣቦታት ተማሂርዎ ቅዱስ ቄርሎስ ናይ ኢየሩሳሌም ድማ ብሉይን ሓድሽን መፅሓፍቲ እንታይ ምዃኖም ካብታ ቤተ ክርስቲያን ክምሃር እፅዕር ኣለኹ እንታይ ማለት ሕጂ ብግብሪ ዝሪኦ ዘለኹ ብግብሪ እናርኣኹ ክምሃር እየ ዝደሊ ዘለኹ እምበር ፅሑፍ የንብብ ኣለኹ ኣይኮነን ዝብለና ዘሎ ምክንያቱ ኣይነበሮምን ቅዱስ ኣውገስጢን እንታይ ኢልና ድምፅታ ኣፅናፋዊት ወይ ዓለም ለኻዊት ቤተ ክርስቲያን እንተዘይእመነንሲ ንወንጌል ኣይማኣመንክዎን ነይረ እዩ እምበር ቤተ ክርስቲያንና ህያው ትዛረብ እያ ምናልባት ነቲ ድምፃ ሎሚ ዓቢስናዮ ከይንህሉ ክንጥንቀቕ ይግባአና እምበር ትዛረብ እያ ትምህር እያ ስለዚ ድምፂ ናታ ምስ ሰማዕኹ እየ ኣሚነ እምበር ካልእሲ ኣይምእመነንን ነይሩ ክብል ከሎ ንሪኦ ማለት እዩ ቅዱስ ባስልዮስ ዓቢ ድማ እንታይ ኢልና ነቲ ዘይተፃሕፈ ትውፊት ከም ዘይጠቅም ክንገድፎን ተፈቲና ነታ ገዳሲ ባእታ ናይ ስብከት ከም ዘይጠቅም ንገብሮን ስብከተ ወንጌል ድማ ስማዊ ጥራይ ንገብሮ ኣለና ማለት እዩ ነቲ ዘይተፃሕፈ ትውፊት ብቃል ብግብሪ ካብ ወለዶ ናብ ወለዶ ዝመሓላለፍ እንተደኣ ክንገድፎ ፈቲና ንስብከተ ወንጌል ከንቱ ንገብሮ ኣለና ማለት እዩ ከንቱ ንገብሮ ኣለና እዩ እዚኦም ከም ዝመስሉ ዓበይቲ ኣቦታት ኣብቲ ዘመኖም ከይተረፈውን ንትውፊት ዝቃናቐን ወይ ንትውፊት ክድምስስ ዝደሊ ሓይሊ ከም ዝነበረ ኢና ንርኢ ስለዚ ሓድሽ ኣይኮነን ትውፊት ኣሎ እንተኢልካዮም ሎሚ ክስሕቑኹም እዮም ግን ንሳቶም እዮም ዝሰሓቑ እምበር ንሕና ኣይኮንና ንሰሓቕ ምክንያቱ ትውፊት ካብ መጀመርታ ፍጥረት ዝጀመረ ክሳብ ኣባና ድማ ዝመሓላለፍ ዘሎ ከይተነካዮ ከይተወሰኾ ብህይወት እናነበሩ ንወለዶን ዘመሓላለፍዎ ንሕና ድማ ሕጂ ዝሕድር እዚ መጀመርያ ክንመሃሮ ኣለና ክንቅበሎ ክንነብረሉ ሽዑ እንታይ ንገብሮ ነመሓላልፎ እታ ሰዓት ኣፀቢቐ ወሲደልኩም ሓደ 10 ደቂቕ ዝኾና ክህልዋና እየን
بمرجيتا قال أنت وصلنا خجر في إمه كأو حتى ملسم تليو ويلقى صالح من قبره طبعا أبي مرجيتا ليش تقبل قد في إمه إذا حرايب حتى الملسم كنعته الحين تغلطنا وصلنا عنكم ملنا زبق زعبير كم يكنيهم أنا هم اللي سألكم كأنهم كين زعبير مسجن نابزي قدوس أقلقلوت دحنا سلام عقيبو مجمار زبقعنا فتارينا نايب حرم مسجانا يبسحيو مستدزلنا جزي أبونا بزيحهم قليسهم أبز مسجد جزينا نفرتقلون كاتاتنا سلازلو دقيمنا هريو انكئلينا أتي أرستي في زموزم سيو توفيت قدوس صحوف قداسي نائمنة أبوتات عبيدي ناي حبار قوائي أبيت كريستيانات مالتني عالم قوائي كريستيانات السنة تبب زيما قمون أيكون سنة ملكوت كابتي توفيت انتهى كل زبل أرستي في زمنا سنهم حدا خلط حتتات انتلوانا قد من صلاة مساونا نابونا منسوكمي إذن استزي سفيه عدل لنا بزمس جزينا أبونا أيزلوهم أرستز غسل هليو نحناون أبز سومن زي بزعبات وفيت كدالينا بمس نفلتو كنا في اللي زي نفلتو آخنا حدث سفيه عدل لنا قرب دقائق لوانا بزعبات وفيت بزعبات لزوم سنها أرستز وغنا حتتات تلينا قن أبونا يسمع اللون أبونا حتى تقرب تقول له تطلنا وي أبوش الله خان تلفونك سخون توسخ قالت لك موري والله حنتي باللينا أبوش بتعمي صبو بسفحو تماهيرنا بيت كريستياننا كساب كندي هابتام مخانا بنا أبوش تسفم صبو غيرو قليس لنا جن دك هابتام كلنا دخاتات كوينا كمزي ود سرح مع صوص زبقو سودو زبهال زد مسل بيت كريستيان حجنا نقدع خمزة لنا إيو إذا حزن جن نايب حقي إتي توفيت تزاي تقبلنا لازم أصحاب قدس لنا حين يزلنا ونكون قبلوا أين خلنينا أبغزينا عدلنياتات كوينا أين بصحف تواهب نمبر كريستوس نتم 10 تغل أخم كله بصحف أي هبومن تايد أقالت راح يبوم ساتمون بقاليم أما حلالي فمو أما بصحف بزح لنا بقال دما بزح لنا مو نخلو تقبلنا كنبرلو نخلو تقبلنا دما نتزفلت أملاخنا كنفلتلو زيادة زيابير كحجزنا سناي فقادو يخونلنا نايب حقي صبوك قال تمايرنا أبونا بوشتسفم أدمن عنان يهبلنا نحنا نتي كنمهارو زمسنا نتي ببنا نقرنا سنحة قصتات حجنا دما زيادة فلتتنا كنسفح ودي هو مالت أيكونن أبونا بوشتسفم أب ساعات أب كل ساعات زود أيكونن بزعوات توفيت أوارحون كتكي تخلي خاجن تامس حفلاتنا نتت قصتاتون حدا بحدا انت دعا كنري أخي إلنا إتي نايتو فيت هابتن نايتو فيت أبيت كريستياننا كسع خندي كبر خمز اللوين كنفلت نخل إنامو نوتنا حاز نتوز حازنا يدما كوفيلنا كننببو داقما يدما تملشنا انت دعا رئينايو نتوم نتوفيت قالوا له اتحجم زلو مصحفوين مجمريا توفيت كم زنبروين كنردهم سلا النخل تملشنا ناي من باب لمدخلونا زياده اسفحنا خنري ادما ابو اشتسفم
መንሽን ገርልና ኣሎ ንሕና ድማ ነቲ ተዋህበና ጥቕስታትን ነቲ በቃሉ ክመርአና ዘምሰየ ነትሕጅና ፍልጠትና ከነስፍሕ ድማ እግዚኣብሔር ይሓግዘና ተንኪዩ ኣቦቐሺ ንሕና ድማ ሰማዓ እዝንን ኣስተውዓለ ልብን ይሃበና ሓንቲ ሕቶላ ዝመፀት እንድሕር ካልእ ዘየለ ኮይኑ በቐሺ بمرقة بالله أنا حنافت مدرخ كهبائي ويتانا المدحانين يسوع كريستوس نتم حواريات كمرصوم كتوع من كله بدليتن بفقارن يؤتي تمرتهبو نساتهم كا بخمو تقبلوا كمونا ماتيوس معرف 10 فرشمونت حمومات احويو موتات اتنسو صلمامات انصو صلما مات انصو أجان أنت أبصو بخمو تقبلكم بخمو خابوز بلالو أبزي أجن قويتنا مرحينا يسوع كريستوس نتوم حواريات كتوام كله إيد منبر أيهابهم تاتو في تبحالسي أوانا أجن حجو ولدا كانت وهابون كله أباس إيد يود نمنتها تجميرة أبي كتجميرة أبتو فيت ك أبي إنان الرخبة أوكي انتي تربحوا تي حنكن شك جمرة عمو بمرقة الله حق زني انتي تربحوا نعيد منبر انتي تي عيد منبر نبلو ناي أبونا بابا ساد يسوع كريستوسني نهاريات منفس قدوس كملو خلو انتي لو مينا نبل اوف الى اللوم كوي خلو اوف الى اللوم منفس قدوس كا مالهم اجتي منبر عيد دما تمبرخ السو يتزملكت ابوتاتنا دما تراي منبر عيد زيكوني انتلاي اوف نساء منفس قدوس يبلو خايب حجي زيانا ناي كريستوس بعلا تي بقالو زاربو زلو زي توفيتي نرسيكو بقال زاربو مالو كمزي اغير هيبكم الله خاص من مهام اغيركم ما حلالفوا ساتم ما بزخدو وعدي نزا بخمزي از توهبوا واشمت ذا سلطان زي امانه زي حلافنت انت معرف كنت اصا نرخباينا امبر انتي لو حواريا باولوس نتيموثيوس بتهواخ ابتي إيدك خيت نبر نتوم زي قبوا سب كهنا تكون خال خيتب تتنقر إلو أي تتعوه إلو ملك عتاد هيبوه بتاع من باريد انتهى مالتي حجي مراد منفس قدوس تملكتي حجي إيدك أي تتهوخ مهنياتو حنسا بيدك خات حدقا زي تخيل نقر سلازخونت أس حاسبك تسأليخا أستوعيلك مهنياتو نتي خاباخا زرأيون زي تمهرون كم تا زرأ خيان زي تمهر كان غيرو خم حلال فهم انتي نزي بقع نتأمنت كم حلال فوق غير يعني يرنا حنتري أبا هلا تيموثيوس قدام تيموثيوس معرف حموش تفري إسلام كلتن هاي تتهوخ قبل خلي نعوم جمال يحضر هبوه نتخبى يزرع خيا كلها كم زلات أجرك أما استخدنا عيامه كم أجرون خمهر نزخل دما حضر هبا إلوه حجزي كاب كريستوس بقالوا تقبلوا ما يقول بقالوا وفي لهم منفس قدس قبلوا زي أخما أجيرهم دما تا زتوهبوا سلطانن حلافنتن دما خما حلالفوا دما حضر هبوه مالو مالتي سلازي توفيت كاب كريستوس بعد وخاب تعجي زنبب كي قال أبو انجيل ما توصل له انجز رسوس توفيتي بقالي زلو تحريم حواريات نز خمس جيرو خمس بلو صحفوا زلو دحين قرب ماليشيا يا اخوان تصفى قبر من يتحطوني بتكست زمتنا حتى هو طبعا أب قبر هواريات عسرة عسران شو ديشم زعبانا هواريات منفس قدس ديشموكم قبل كل ناتم باباساتن وبيسقوباساتن دما التي من باري الكشيم وخلو حجن تايزري مراد منفس قدس يكاير كم زلو إنا نريو منفس قدس لو يزرقا قصنير أبوتات جن بإيدن بآفن يمبر ولا بزيهم حسانات أب جزير قدس قربان أب تمكات انت داريهم أبوتات انت اليوم باباسات انت اليوم ميرون كبيخة نساء منفس قدس تبهيلو ينابدي زوهاب مالتي دحان ازي كمتي ابي كش زبلو موداتنا يكون
ዘጋጠመኩም ካብ ዘንበብኩም ነቲ መጽሓፍ ሰንበብኩም ገለ ክትረኽቡ ትኽእሉ መጽሓፍ ቅዱስ ሰንበብኩም ብዛዕባ ትውፊት ኣተኩሩ ኢኹም ሪእዋሞ ትውፊት እንታይ ማለት ኢና ትውፊት ንብሎ ዘለና ሕጂ እቲ ቅዱስ ዝኾነ ትውፊት እቲ ንህይወት ቤተ ክርስቲያን ዝገልጽ ዘንጸባርቕ ንዓና ልክዕ ከምቲ መጽሓፍ ቅዱስ ዝብለና ከነብር ዝገብረና ልማድ ወይ ትራዲሽን ኢና ንብል ዘለና ካብኡ ዘውፃእና እንተኮይኑ ግን ኣይልምድናን ሕጂ ንኣብነት ናይ ሰብ ልማድ ክገልጸልኩም እንተኮይኑ ኣብ ቤተ ክርስቲያን ነቐሲልና ዘሎ ቆልዑ ግብዝ ምስ በሉ ካብ 15 16 ተኮይኖም ኣይትቕረቡ ኢልና ንኽልክሎም ኢና እዚ ናይ ሰብ ልማድ እዩ እዚ ልምዲ ሰብ እዩ ንቤተ ክርስቲያን ኣጥፊእዋ ዘሎ ሓንሳብ ምስ ፈለናዮም መምለሲ ዘይርከበሎም ዘሎ ካልእ ሕቶ ዘለዎ ሰብ ኣሎ ባቕሽሙ ኣራይ ጎሄድ ኣማኒል ኣባሺ ብጣዕሚ የቐኒልና ብጣዕሚ ብዙሕ ተማሂርና ብብዙሕ ኩርናዓት ከም ንሪኦ ኢኹም ጌርኩም ምናነ እዚ ናይ ትውፊት ገሚትናይን ሓሲብና እንደይንፈለጥ ማለት እዩ ብጣዕሚ የቐኒልና ናተይ ሕቶ ሕጂ እንታይ ኢልኩም ኣታሒዝኩማ ምስታ ናይ ትውፊት ስኒ ምስቲ ናይ ኣሳእላት ኣንፂኹማ ስኒ ፅሑፍ ወር ንባብ ክበሃል ይከኣል እዩ ከምዚ ምስኣል ጥራሕ ዋላ ዘይኮነ ምክንያቱ መልእኽቲ ዘለዎ እዩ ድበሃል ሕጂ ኣብቲ መፅሓፍ እውን ክልተ ዓይነት ትውፊት ኢሉ ገልፆ እንዲ ትውፊት ሰብ ቅዱስ ትውፊት ዝብሎ ሰብ ኣሎ ይገልፆ እዩ ናተይ ሕቶሲ ሕጂ ከም ትውፊት እንድሕር ድመፅእ ብተወራረስ እንድሕር ድመፅእ ኮይኑ ንምሳሌ ኣብ በዓል ኣብ ኦርቶዶክስ ኣብ ሃይማኖትና እቲ ኣይከንስ ንምሳሌ ሓንቲ ምሳሌ ከም ቅዱስ ሚካኤል ዲያብሎስ ወይ ሰይጣን ክረግፆ ከሎ ዘርኢ ነገር ኣሎ መላእኽቲ እውን ናይ መላእኽቲ ስእልታት ኣሎ ሕጂ መላእኽቲ ሲ መናፍስቲ እዮም ክረኣዩን ክደሰሱን ኣይክእሉን እዮም ይመስለኒ እዚ ሲ ከመይ ክኸውን ይኽእል እንታይ እዩ ትውፊታዊ ድዩ ወይስ ከመይ እዩ ወይን ኣብ ቤተ ክርስቲያን ወይን ኣብ ሃይማኖትና ስኒ ኦፍኮርስ እቲ ቀኖና ክኸውን ይኽእል እዩ ወይ ቀኖና ክዕረ ይኽእል እዩ ወይስ ክመሓሽ ይኽእል እዩ ኣይፈለጥኒ ግን ብኸመይ ኢና ክንርድኦ ንኽእል ምክንያቱ ብዙሕ ሰብ እውን ኣብ ምድንጋር ኣዳኣቱ ናብ ካልእ ሃይማኖታት ወይ ናብ ካልእ ቀልጢፉ ዝኸይድ ብዙሕ ኣፍልጦ ስለ ዘይብልና ብዛዕባ እዚ ሕጂ ከተምህሩና ፀንሖም ትውፊታዊት እሞ ከመይ ትርእይዎ እዚኣ ሕጂ ነቲ ከነፅራ ዝኾይነ ተሕቶኻ ሲ እቶም ረቀቕቲ መላእኽቲ ከመይ ጌርና ኢና ብዝርአ ኣካላዊ ጌርና ኣብ ኣይኮን ነቐምጦም እያታ ቀንዲ ትሕዝቶ ሓቀይ ዲ ኣማድያ እዋ ከም ምሳሌ ከም ናይ ቅዱስ ሚካኤል ሂበኩም ኣለኹ ሕጂ ብሓፈሹ መላእኽቲ ተራእየ እውን ክኸውን ይኽእል ድዩ ኣይኽእልን መን እውን ርእይዎ ከመይ ኢሉ ተሓላሊፉ ምክንያቱ እቲ ትውፊታዊ እኮ ዝመፅእ እውን ዝተረኣየ እዩ ተነጊሩ ተወራረስ ዝመፅእ ወይንካ መናፍስ መላእኽቲ ከዓ ተራእዮም ድዮም ሕጅብ ንሕና ንጥቀመሎም እዋ ሕጂ ከፍትና ንእሽተይ ካብርኻ ከፍትን እየ እቲ ቅዱስ ሚካኤል ሚዛን ሒዙ ሴፍ ሒዙ ንዲያብሎስ ረጊፅዎ ገለ ትብል ድሓን ሪፈር ክንገብራ ፀቢቕና ብመርጌታም ክሕግዝ ንኽእል ኸውን ኣብዚኣ ክብላ ኣይክእልን እታ ኣነ መወከሲት እየ ሕጂ ክሪኣ ተኮይነ መላእኽቲ ግን ረቀቕቲ ከለዉ ብግዙፍ ኣካል ንሰብ ዝተራእይሉ ኩነታት ህሞትካ ኣሎ ተገሊፆም እዮም ማለት እዩ ሕጂ ክንሪኦ ዘለና ቅድም ኢለ እንታይ ኢለ ነይረ ኣይኮን ተኮይኑ ንዝኾነ ይኹን ከምዚ መስሉ ኢልካ ኣብቲ ቅርፂ ይኮንናን ከነስተብህል ዘለና ምንታይ ደኣ ኣብቲ ፋንክሽን ኣብቲ ስርሖም እቲ ዕዮኦም ኣበይ ንረኽቦ ሕጂ ንገነት ኣዳምን ሄዋንን ካብ ገነት ምስ ወፁ ሲ ነታ ኣፍ ደገ ናብ ኣነ ከይምለሱ ብምንታይ ዓፂዋ ይብለና ብሱራፊ ገይሩ ሰይፊ ሒዙ ዓፂዋ ይብለና ሕጂ ሰይፊ ዝሓዘ ሱራፊ ኣብ እምሮኻ ተቐሪፁ ኣሎ ማለት እዩ ነዚያታ መልእኽቲ እዚኣ ከተመሓላለፋ ተኮይንካ ሱራፊ መልኣኺ ረቂቕ እዩ ግን ነቲ መልእኽቲ ክመሓላለፍ ከምዚ ብፊደል ትፅሕፎ ከም ዘለኻ ማለት እዩ ሱራፊ ሴፍ ዝሓዘ ንገነት ክሕልዋ ከሎ ከተቐምጦ ትኽእል ኢኻ ትርኢ ዲኻ ኣለኻ ቅዱስ ገብርኤል መልኣኽ ነዴና ቅድስት ድንግል ማርያም ከበስራ ከሎ ከም ሰብ ኮይኑ መሲሉ እዩ ተራእይዋ እዚ ብፅሑፍ ንረኽቦ ኢና ከምዚ ኮይኑ ሰላምታ ደንጊፅዋ ከምዚ ኢልዋ ክንብል ሕጂ ከምዚ ዝመስል ሕብሩ እዚ እዩ ገለ ክንብሎ ብዙሕ ኣብኡ ኣይኮነን ተተኩሮ ክኸውን ዘሎ እንታይ ደኣ ኣሎ ከምዚ መሲሉ ተራእዩ ሲ መልእኽቲ ኣመሓላሊፉ ከምዚ ሴፍ ሒዙ ሲ
ነዛ ገነት ዓፂዋ ኣብኣ ኣዳምን ሔዋንን ንኸይምለሱ ስለምንታይ ካብታ ኦም ህይወት ከይበልዑሞ ብሓጣኖም ከይነብሩ ንሓዋሩ ዘውፅኦም ዕላማ እውን ከምኡ እዩ ነይሩ ጨኪንሎም ካብኣ ከይረብሑ ዘይኮነስ እግዚኣብሔር ኣምላኽ ናብኣ ከይምለሱ እሞ ብዘይ ንስሓ ካብታ ኦም ህይወት ከይበልዑ ሕጂ ነቲ መልእኽቲ ኢኻ ትፅሕፎ ዘለኻ ስለዚ ድማ ብፍላይ ኣብቲ ፅሑፍ ዘይነበረሉ እዋን እሞ ዘንብብ እውን ዘይነበረሉ ናይ ዘመን መሃይምነት እንተዳ ሪኢኻዮ ኣማኒኤል ብፅሑፍ ዋላ ተፅሓፍካዮ ከንብቦ ዝኽእል ሰብ ውሱን እዩ ነይሩ ብስእሊ እንተቐሪፅካዮ ብኣይኮን ተጌርካዮ ግን እዚ ንኩሉ መልእኽቲ ይመሓላለፍ እዩ ሪኢኻዮ ኣለኻ ሕጂ ንኣብነት ምስጢራዊ ዝኾነ ኸማን ኣብ ናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ናይ ስእሊ እንተዳ ሪኢኻ ኣቦታት ብምንታይ ይገልፅዎ ንድንግልና ሰለስተ ዓበይቲ ኮኸብ ኣብ መንኮብ ኣብ ክልተ ሓደ ኸ ኣብ ገፃ ገይሮም ገልፅዎ ሕጂ እዚ ክመሃርዎ ዝፀንሑ ዓብይ ትምህርቲ እንታይ ይገልፅ እንተኢልካኒ ድንግል ቅድሚ ምውላዳ ድንግል ድሕሪ ምውላዳ ዘለኣለማዊ ድንግል ንሓዋሩ ሕጂ ነዞም ኩሎም ማርያም ከምዚኣ ነይራ ወሊድኣ ዳሕራይ ከምዚኣ ዝበሃል መልሲ ኣብዚአን ሰለስተ እዚአን ገይሮም ንሰብ ይምህርዎ ነይሮም እዞም ናይ መላእኽቲ ትብሎ ዘለካ ድማ እቶም ረቀቕቲ ዳ ይኹን እምበር ብስርሖም እግዚኣብሔር ክገልፆ ንዝደለየ ድማ ይረኣይዎ ነይሩ ንኣብነት ናይ ኣድጊ ብኣድጊ ከይተረፈሪያቶም ኣድጊ በለዓም ሴፍ ሒዙ መልኣኽ እግዚኣብሔር ስኒ ክቆርፆ ኢሉ እናረኣየ ከሎ ሰብ ዘይኮን ጥራይ ዘይኮነስ ኣድጊ ሪኣቶ ንቅድም ቅድሚ በለዓም ኣድጊ ሪኣቶ እንታይ ኮይኑ ተረኣይዋ ተገሊፁ ማለት እዩ ሕጂ ነዚ ናብ ኣይኮን ከተቐምጦ ከቢድ ኣይኮነን ነቲ መጽሓፍ ቅዱስ ትትርጉሞ ኣለኻ ንሰብ ክመሃረሉ ትገብር ኣለኻ ከምዚ ገይሩ እግዚኣብሔር ንበልዓም ክግስፆ ከሎ ቁርብ መሊሰ ይኹን ኣበይ መርጌታ መለስ ከሎ ይመስል እንድሕር ኣልይኹም ከይኩም ኣበይ መርጌታ እውን ይስለ ኣብቲ ቻት ይወስኸላ ኣሎሞ ወስኸላ ንበቃል ንወስኽ ኣራይ ህዝቢ እግዚኣብሔር ኣቦና መሊሶም እዮም መላእኽቲ ረቂቓን እዮም ራእይዋ ኣይክእልን እዮም እግዚኣብሔር ብዝፈቐዶ ይግለፁ በቲ እግዚኣብሔር ዝገለፁ ከዓ ቅድስቲ ቤተክርስትያን ኣብ ኣይኮን ተቐምጦም ምሳሌ እታ ሓውና ኣማን ዝሓደትከያ ናይ ቅዱስ ሚካኤል ይርአ እንተልዩ ኣብ ቻት ቴክስት ገይረ ኣለኹ ኣብ ራእይ 12 ካብ 6 ክሳብ 9 ዘሎ ኣብ ሰማይ ከዓ ውግእ ኮነ ኣትሕት ኣበልዋ ድምፅና ኣብ ሰማይ ከዓ ውግእ ኮነ ሚካኤልን መላእኽቱን ምስ ትገበል ተዋግኡ ትገበልን መላእኽቱን ድማ ተዋግእዎም ኣይሰዓርዎምን ከዓ ድሕሪ እዚ ስፍርኦም ኣብ ሰማይ ኣይተረኽበን እቲ ንብዘላ ዓለም ዘስሕታ ዘሎ ዲያብሎስ ሰይጣን ዝበሃል ዓብይ ገበል ናይ ጥንቲ ተመን ተደርቢዩ ናብ ምድሪ ተደርበየ መላእኽቱ እውን ምስኡ ተደርበዩ እቲ ሚዛን ቅዱስ ሚካኤል ኣብ ኢዱ ሒዝዎ ዘሎ ናይቲ ፍትሒ ኣምላኽ መላእኽቲ ንሓቂ ዝስዕርሉ እቲ ዲያብሎስ ካብ ሰማያት ተሳዒሩ ዝተደርበየ ከኣመን ምዃኑ እቲ ናይ ጥንቲ ተመን ምዃኑ ኣብ ራእይ ምዕራፍ 12 ካብ 6 ክሳብ 9 ስለዚ ነዚ ኣብዚ ተቐሚጡ ዘሎ ዲያብሎስ ምስ መን ከም ዝተዋግአ ብኸመይ ከም ዝተሳዕረ ናበይ ከም ዝተደርበየ ዘርኢ ስእሊ እዩ እቲ ሴፍ ይኹን እቲ ሚዛን ከዓ ናይ ፍትሒ ኣምላኽ ምልክት እዩ ከም ዝብሉ ቦታት ግዜና ይኣክል ኣሎ እንዳጣዕመና ከሎ በቲ ግዜ እውን ክንምራሕ ስለ ዘለና ኣቦና ኣበይ ቀሺ ወልደ ትንሳኤ ቃለ ምዕዳን ገይሮም ብጸሎት ክዓጽውልና እዮም ዘለና ሕቶታት ነዚ ኣብዚ ርእስቲ እዚ ክሳብ ወዲና ሰጊርና ያሎና ናብ ካልእ ንሰግር ኣለና ክሳብ ንብል ከነንብቦ ሕቶ እንተለና ክንሓትት እዚ ርእስቲ ዝምስ ተወድአ ግን ሓተቲ ዘይኮናስ መለስቲ ተዳናገርቲ ዘይኮናስ ንዝተናገሩ መረዳእታ ክንከውን ነዚኣ ቅድስቲ ቤተ ክርስቲያን ብልዑል ሃንቀውታ ጀሚራቶ ዘላ እሞ ኩላህና ብኣንቃድዎ ክንከታተሎን ከነንብቦን ቅድስቲ ቤተ ክርስቲያን ሓደራ ትብል ሕጂ መድረክ ናብ ወቦና ናብ ኣበይ ቀሺ ወልደ ትንሳኤ የሰጋግረሉ ሓራይ ብጸሎት ክንዓፂና ኣብታ ሓውና ኣማን ድሓተታ ተወሳኺት ሲ መጀመርያ ኣይኮን ይኹን ትስእሊ መን ይጀሚርዎ እንተዳ ኢልና እግዚኣብሔር ይጀሚርዎ
ኣብ ዘጸአት 25 ተርእናሲ ታቦት ከመይ ክኸውን ከም ዘለዎ ቁርፁ ቁመቱ ጎኑ ክልተ ኪሩቤል ድማ ግበረሉ ኢሉ ንሙሴ ዝኣዘዞ እግዚአብሔር እዩ ኣቦና ቦቀሽ ተስፎም ክምህር ከሎ ድማ እንታይ ኢሉ ነይሩ ኣይከንሲ ይንበብን ይጽሓፍን እዩ ኢሉ ነይሩ ሕጂ ነቲ ኣይኮን ክንርኢ ከለና ይንበብ ይጽሓፍ ይኽብለና ከሎ ኣቦና ቦቀሽ ተስፎም ምስቲ ወንጌል ዝኸይድ እንትደኣ ኮይኑ እቲ ኣብቲ ኣይኮን ንሪኦ ኣብቲ ወንጌል ነንብቦ እቲ ኣብ ወንጌል ነንብቦ ድማ ኣብቲ ኣይኮን ክንሪኦ ከለና ክልቲኡ ዘይጋጮ ስለ ዝኾነ ኣልዕል ኣቢልካ መጽሓፍ ቅዱስ ዘይገልጾ ስእልን ወይ ድማ ነቲ መጽሓፍ ቅዱስ ነቲ ጽሑፍ ዘይገልጽ ስእሊ እንድሕር ኮይኑ ቅቡል ክኸውን ኣይክእልን እሞ እቲ ዋላ መላእኽቲ ኣይረኣዩን እዮም እንተበልና ኣቦና ኣቦይ መርጌታ ጽቡቕ ጥቕሲ ሂብና ኣሎ ግን ምስቲ ጥቕሲ ዝመስል ጌርካ ነቲ ጥቕሲ ደጋፊ ዝኾነ ጌርካ ክትስእሎም ከለኻ ግን ይረጉድ እምበር ኣይቀጥንን ግን ኩሉ ግዜ ነቲ ጽሑፍ ዝገልጽ ግን ክኸውን ኣለዎ ምስ መጽሓፍ ቅዱስ ዝጻረር ክኸውን የብሉ እዚ ምዕራፍ እዚ ኣርእስቲ ቀጻሊ እዩ ሎሚ ግን ይኣኽለና 3 ደቂቕ እውን ከይዳላ ኣቦ እሽተስፎም ምጀመሮ ኣብ ሰዓቱ ከም ዘይውድእ ፈሊጥና ነርና ኢና ግን ኣብ ሰዓትና ክንውድእ ኩልና ንጸሎት ሓፍ ንበል ስለኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ደጊመ ነቦና ኣቦይ ቀሽ ተስፎም ቃለ ህይወት የስምዓልና ንሕና ድማ ሰሚዕና ባር ሰሚዕና ክንነብረሉ ድማ እግዚአብሔር ይሐግዘና ኩልና ንጸሎት ሓፍ ንበል ብጸሎት ክንዓጹ ኢና በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐደ አምላክ አሜን ቅዱስ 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 እግዚአብሔር አምላክና ዝነበርካ ዘለኻ ንኩሉ ሕሊፍካ ድማ ንዘለዓለም ዓለም ትነብር ካብ ምስራቅ ክሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለዓለም ዓለም ዝተመስገነ ይኹን ስለ አምላክነትካ ስለ ፈጣሪነትካ ስለ ጎይትነትካ ቅዱስ እግዚአብሔር አምላክና ነኽብረካ ነመስግነካ ነገልግለካ ንግዛእካ ንሰግደልካ ኣለና ኣብ ዕድሜና እዛ መዓልቲ እዚኣን እዛ ሰዓት እዚኣን ዝሃብካና ነታ ዝሃብካና ሰዓትን መዓልትን ድማ እዚ ቅዱስ ጉባኤ ብቅዱስ ቃልካ ክንመሃረሉ ቅዱስ ቃልካ ስለ ዝሃብካና ድማ ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን ቃልካ ድማ ንርክሰትና ዝቅድስ ንምውቅዳቅና ዘተንስእ ንምርሓቅና ዘቅርብ ንምግጋይና ዝእርም ንጉድለትና ድማ ዝምልእ ግበረልና ቅዱስ እግዚአብሔር አምላክና ከም ቃልካ ክንነብር እስኻ ሓግዘና ሎሚ ቃልካ ይወሓደን ከም ቃልካ ምንባር እዩ ጨኒቕና ዘሎ እሞ ነቲ ንሰምዖ ነቲ ንመሃሮ ነቲ ነንብቦ ቃልካ ክንነብረሉ እስኻ ሓግዘና እዚ ሕጂ ንሕና ብፅሑፍ ረኺብናዮ ዘለና ብፅሑፍ ከይረኸቡ እዮም ፅሑፍ ሂቦምና እሞ ነቶም እዚ ዝሃቡና ኣቦታትና ኣሰሮም ክንክተል ግብሮም ክንገብር ስርሖም ክንሰርሕ ንዓታቶም እናመስገና ንሕና ድማ ናይ ዘመንና ሃዋርያት ክንከውን ድማ እስኻ ረዳኣና ንቤተ ክርስቲያንና ፈሊጥና ተማሂርና ዳግማይ ትንሣኤ ክንኮና ድማ እስኻ ሓግዘና ቃልካ ሁሉ ድማ እግዚአብሔር አምላክና ናብ ተግባር ናብ ትእዛዝካ ምፍጻም ከብቃዓና ድማ እስኻ ሓግዘና ነቦና ዝመሃረና ዕድመን ጥዕናን ሃበልና ኣገልግሎቱ ባርኸልና ንዓና ድማ ሰሚዕና ንምትግባር ፈሊጥና ንኻልእ ንኸነፍልጥ ሃዋርያት ናይ ገዛና ሃዋርያት ናይ ጎረቤትና ሃዋርያት ናይ ንፈልጦም ሰባት ክንከውን ድማ እስኻ ሓግዘና ዋላ እኳ ኣብ ገዛና ንተዓጾ ነዚ ቴክኖሎጂ እዚ ፈጢርካ እግዚአብሔር አምላክና ኣብ ሓደ ቤት ከም ዘለና ከምዚ ኢልና ክንራኸብ ዝገበርካ ድማ ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን ነቶም ነዚ ጥበብ እዚ ዝገለጽካሎም ድማ ዝያዳ ጥበብ ሃበልና ነቲ ጥበብ ድማ ናባኻ ዘጠምት ክኸውን ድማ እስኻ ሓግዘና ሰላማዊት መዓልቲ ውዒልካ ንኣኻ ነመስግነካ ሰላማዊት ለይቲ ከተሕድረና ድማ ንምዕቀበካ ከምቲ ንሃዋርያት ዝመሃርካዮም ኣብ ሰማያት ትነብር ኣቦና እንዳበልና ንፅዋዓካ ኣለና
ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ንሕና ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ኣበሳና ንሕደገልና ካብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይትእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለኣለም ኣትካ ኢማ ኣሚን እግዝእቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ድና ኸይድንግል ስጋኹ እውን ድንግል ኢኺ ተሰራዊ ሰላም ለክለኹ ዘይካብ ኣንስ ብርክቲ ኢኺ ፍቅርጽኦም ርኽዩ ወመልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦፍስቲ ደስ በልኪ ኃጢአትና خسريلنا نفتو ودخ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን ይፍታ ወይስረይ እግዚእነው አምላክን መዳድ ኢየሱስ ክርስቶስ ካን ይከና ሰራያት ያደምሳሲ አበሳው ለብሩ ከሳተ ብርሃን አንቱም አውየ ካናት አውየ ዲያቆናት ኡራን ሳይሩ ገጻናት በበስምኩም ኩኑ ፍታኑን ጻነ ይረስየነስ ኩሏን ስማት ዚዮ መሐረነ ክርስቶስ መልአሰር ተፈተ ዚዮ መሐረነ ክርስቶስ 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 ጸጎን ኦ አብየ ቀሲስ በጸሎትከ ቅድስት زحلفه يمحركم بزمصخا يالهم بافن منفس قدوس كما سر حتات يفتحكم انت اجزتنا مريم محرنا كرسس نبل 10 تقولت انت مريم محرنا كرسس انت مريم محرنا كرسس انت مريم محرنا كرسس انت اجزتنا مريم محرنا كرسس انت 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 مريم محرنا كرسس تيت عمليتي سلام كنيت صباح يرغبنا من يمشي ጸሎት لذي جمرت تراي كاين خون ودأتي خا يقبرنا እግዚአብሔር አምላክ